السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قصہ ای بیتا، او حقیقتیں قصہ ای سعودیہ بیتا۔ ما ہمے مردم کہ ہمے واقعہ موجود بیتگا، ما ہمشان دپا چہ اشکتا، کتابی قصہ نہ ہم۔ یک نوجوانی گوشتا ہمے نشہ کتگی، و دگہ نشہ ہستا ہمے گلو بوچنا، یا کہ پٹرولاں بوچنا، یا دگہ ہمے گاسلیٹاں نزاناں چیاں، اے منی دوستاں، اے مردم دماغ خراب کن، مردم عقل رو۔ نوجوان شر زاننت، ہنی ما اے ہبراں کنگا کہ ہبر پورا پکائیں ہبراں۔ آ کہ اے چیزاں استعمال کن، آ بے عقلی بی، آئی عقل روتیں۔ منی دوستاں، اے نوجوان ہنچی چیز استعمال کتا۔ اے گرگ بیتا، برتگے چیزے وقتا جیل کتگے۔ جیلا چی کہ درتکا، پدا ہمے نشایان توکا مبتلا بیتا۔ لوگ توکا وت بیتا، وتی براتے، وتی یک ماتے۔ اے سئیں مردم لوگ توکا بیتگاں۔ یا روچے اتکا، وتی ماتا گوں میڑتا کہ منا پیسہ بدے، من رواں نشہ کناں۔ و شما درست زانے کہ درستیں نشئی مردم ہمے ڈولا کناں۔ درستیں نشئی مردم اے چیزا کناں۔ جنگ کناں وتی ماتے گوما، وتی پتے گوما، وتی مردمان گوما کہ مارا پیسہ بدیے، ما رواں نشہ کنیں۔ اشی ماتا نداتا۔ گوشتگی من ترا پیسہ نہ دیاں تو نشہ بکنے۔ منی دوستاں، اشی مات نندوک بیتا، شتا لوگ ء یک ہمے مزنیں ہٹوری کہ دیوالاں پروشنتے، ہنچینے زرتگے اتکا، ماتی سہی نہ بیتا، پشتا چی جتگی وتی مات سرا۔ ماتی وفات بیتا۔ خیال بکن، آ مردم، عقل والا مردم، وہدے کہ وتی مات ء بوسہ دنتے، آ گوشتے، من ہمے ڈولا وتی مات ء سرا بوسہ بدیاں، آ بل آئی سر درد مکن۔ وتی مات ء مردم وہدے کہ گلائش کنتے، ہمے ڈولا گلائشی کنتے، گوشتے، منی مات تکلیف مبی۔ وتی مات ء مردم ہچ ڈولا ای تکلیفی ء سگت نہ کن، اگاں ای مات سر درد بکن، آ وتی مات ء چارت نہ کن شریں مردم۔ بلے وہدے کہ نشہ ء اشی عقل برتگا، وتی مات ء ہمے ڈولا پدا زانے چی کتگی؟ شتا پٹولے آڑتا وتی مات سرا ریتکگی، وتی مات سوتکا گوں لوگا پوریا۔ و شتا وتی لوگا چہ ڈن اوشتاتا، وہدے کہ ہمے پولیس اتکگا آس کشگ واسطہ، اوشتاتا ہمشاں گوں چارتگی۔ خیال بکنے۔ منی دوست، خیال بکنے۔ تو مگو گولی ای چیز نکن، گولی کن ای چیزاں۔ تو مگو چرس ای چیزاں نکن، کنت ای چیزاں۔ درستیں نشہ منی دوستاں، آ مردم چیا؟ وہدے کہ نشہ پروشی، آئی عقل کے۔ آ گوشی زنا من نشہ، وہدے کہ من نشہ بیتگاں، بے ہمے ڈول بیتگاں۔ آ نزان کہ من بے عقلی بیتگاں۔ من ہچ عقل نہ بیتا۔ آ نزان منی گہار کئیں، منی مات کئیں، منی لوگی کئیں۔